سلااو ڕێز تەماشەوان هێژا بولتەنا ساعت 6 ئێوارێ ژوارە پێشکەشکەم دەدەستپێکێدا گرنگترین سەرنوچە. Di çarçoveya hevdîtina Serok Barzanî bi Konselê Fransî re berzanî dilgeraniya xwe derbarê pêşeroja Kurdan li Sûriyê da diyar kirin. Hin ji derên rojnamevanî dibêjin Tirkiye razîbûna Rûsyê li ser êrişkirina Rojavayê Kurdistanê wergirtiye. Li Efrînê binpêkirin berdewam in û grûpên çekdar derdora 20 ji welatiyên Kurd li gundekî nêzîkî bajêr revandin. 8 sal li ser revandina çalakvanê siyasî Hesên Îso û 7 sal li ser revandina Ciwan Xalid re derbas dibin. Dubara Slav. Li Salahdîn ya Hewlêra paytexta Herêma Kurdistanê Serok Mesûd Barzanî pêşwazî li Konselê Giştiyê Fransî li Hewlêrê Olivî Dîkotînî kir û mijarên Kurdistanî û Iraqî û rewşa Kurdên Rojavayê Kurdistanê û pêşeroja wan hate gengeşekirin. Di civînê de Konselê Fransî kêfxweşiya xwe li ser seqamgiriya Herêma Kurdistanê daxuya kirin û tekezî li ser hevaltiya Fransa û Herêma Kurdistanê kir. Ji alê xwe ve Serok Barzanî spasiya Wezareta Derve ya Fransa kir û hêviya serkeftinê ji Konselê nû re xwast. Derbarê Rojavayê Kurdistanê û Sûriyê Serok Barzanî piştgiriya xwe da destpêşxeriya Macron ya derbarê Sûriyê. Herwiha dilgiranî û têbîniyên xwe li ser rewş û pêşeroja gelê Kurd li Sûriyê ji mêvanê xwe re da diyar kirin. Ji derên rojnamevanî dibêjin Tirkiye razîbûna Rûsyê li ser êrişkirina Rojalatê Çemê Firatê wergirtiye û Amerîka hatina her hêzekê ji bo Rojalatê Çemê Firatê li dijî berjewendî û hejmûna xwe dizane. û Encûmena Niştimaniya Kurdî li Sûriyê derbarê navçeya Aram projeyeke xwe pêşkêşî welatên zilhêz kiriye. ئاماژە و پێشڤەچوونن لە سەر عردێ دەربارەی ناوچەیە ئارام وێ چەندێ دنەخویاکردن و ئەمریکا و تورکیا لەسەر کوراهەیە وێ ناوچێ حتاکوونها ڕێک نەکەوتنە. تورکیا بەکشانە هەسەدە و یەپەکەژ ناوچەین سنووری بە تەکتیک دزانێ و رووسیاژی ڕازیەک و تورکیا دەرباسی ڕۆژهەڵاتی چەمێ فەراتێ ببێ. ئەنجومەنا نیشتیمانیا کورد لە سووریاش بۆی ڕۆژهەڵاتێ فوراتێ پرۆژەیەک پێشکێشی وڵاتێن زلهێز کریە. ji derên rojnamevanî dibêjin Tirkiya ji bexşana Hesede û yepeke ji Rojhilatê Girêspî ji navçeyên Quneytira Heşîşe û Bîrşûwan neraziye. Dixwaze ew çekdarên girêdayî bi PKK ve bi kurehiya 3 kîlometrî Rojhilatê Çemê Firatê çol bikin ew jî ji bilî ku Tirkiya bexşana çekdarên YPK bi kurehiya 5 kîlometr ji navçeyê bi tektîk dizanê. هەروەها ji derên rojnamevanî eşkerekirin ku Recep Tayyip Erdogan serokê Tirkiye dema ku serdana Rûsya kir. Razîbûna Rûsya li ser ragirtina şer li Idlibê ji alî rejêma Esed ve bo ser çekdarên opozîsyonê yên girêdayî bi Tirkiye ve bi dest anî. Herwiha razîbûna Rûsya li ser êrîşkirina Rojhilatê Çemê Firatê jî bi dest ve anî. Weka rojname dibêje eger Amerîka rêkeftina xwe derbarê Rojhilatê Çemê Firatê li gel Tirkiye bidawî neêne Tirkiye wê plana bî جی بکێ. هەردێ vê derbarê de Diktor Kawa Ezîzî endamê Komîtana Bendiya Partiya Demokrata Kurdistan Sûriya ragihand ku welatên zilhêz di Sûriyê de bi tenê berjewendiyên xwe dixwazin û pêwîst e Kurd rêya diplomasî projeyên taybet ve mafên xwe lê Kurdistana Sûriye misokir bikin û baweriyê bi welatên zilhêz bînin ku bibê mafên gelê Kurd lê Kurdistana Sûriyê ew nikarin aramiyê berbelav bikin û navçeya aram li Rojavayê Kurdistanê eva bikin. هەروەها کاوا عەزیزی گوت و تورکیا لەگەڵ ئەمریکا دەربارەی ناوچەیە ئارام gelek کێشێن wê hene کێشەیە هەری سەرەکی کوراهەیە ناوچەیە ئارامە. دکتۆر کاوا عەزیزی تەکەسکردنە bi tenê hebûna PKK li wê navçeyê kêşeyene bere Amerîka û Tirkiye'de belkû Amerîka Rojhilatê Çemê Firatê bi navçeya xwe dizanê û hatine her hêzekî bi wê navçeyê Rûsya bê yan jî Îran û yan jî Tirkiye. ئەمریکا بە دەستدرێژی لەسەر بەرژەوەندیان خۆ و هەژمونە خۆ دزانێ. دەربارەی بەخشانە هێزن هەسەدە و یەپەکان دامێ کۆمیتانە بەندیە پارتیا دەموکڕاتە کوردستان سووریا ئەماژە بووە چەندێ کرد کو تورکیا بەخشانە وان چەکداران بە تەکتیک دزانێ ژبەر و ئەو ئەنجومەنێن هاتنە ئاباکردندا و ناوچێ بڕێبە بن نە ئەنجومەنێ نیشتیمانینە و ڕێکەوتنجی لەسەروان نەهاتیەکردن و تورکیا دبێژێ ئەو ئەنجومەن هەر چەکدارێن هەسەدە و یەپەکەنێن گرێدای بێ پەکەکە بە بتەنە جلوبەرگێن خۆ گوهارتنە
دکتۆر کاوا عزیزی گوت و ئەنجومەنە نیشتیمانیا کورد لە سووریە هەوڵێن دیبلۆماسیش بۆ چارەسەرکردنا کێشەیە کوردان لە سووریە و ئارامیە ڕۆژاوای کوردستانê بەهێزکردە گوتیک و ئەنجومەنە نیشتیمانیا کورد پرۆژەیە خوددایە ئەمریکا رووسیا ئەلمانیا و بەریتانیا و وڵاتên زلهێزên ناوچەیە کوونابەرۆکراوێ پرۆژەیەژی ئەوە و ناوچەیە ئارام دەبن سیە نەتەوێن یەکگرتی دەبێ و ئەنەکەسێ ڕۆڵاوێ دێ و ناوچەیە دەهابێ و لەشکری ڕۆژی بەگەڕنە ناوچەیە ئارامە دەداویە گوتنە خۆدایەکەوە عزیزی گوت و پرۆژەیە ئەنەکەسێ زامنێ مافێ گەلێ کووردە لە سووریێ هەروەها بە پرۆژەیە ئەنەکەسێ ئارامی لە ناوچەیە ئارام وێ بەرقەرار بێ. بله تماشاوان هجال سر وان مجاران و مجارا هرم آرام از بری خوب بدم میوان خوا جی آلمانیا برز انور ناسو سیاست مدار لگلمه دم باش برز انور دم باش تو تماشاوان یکر برز انور هنجی درن روزنامه‌وانی و کوراپورتا مده جهاتیه دبیجن کو ترکیه راضی بونا ایریش کرنا روجلات چم فراته ج روسیا ورگرتیه او راضی بون لهمبر چیه و دوی دره ده رولا امریکا و چبه بار باش اشتاو مشغلان براستی روشا سوري لحد روشك لهذا وقالك سيناريو الهندري روشا سوري كين مشاندن مخابن جواب تبدأ ظانن خلق سوري إيرو جدربي بازارانه جدربي بانو سندني وكتنابيرا بان دولتي وإيرو خدي باندورا الهندري دولتا سوري دي وغاية تشتكي أشكالي وكربشاوي جيم خالني يجي شواد نفسه عيني وقتي ديرجو اما بوزيسيون عندي لريجيم سوري ودسلات دارياوي او كاين عسكرين هر وهاجي اركسيغو او جي خد الدسلات دار دندري حريمي دي تبدا جدربي وان بازارات لي باولي عمد قدام حتى داوي راست انا دبر روسيا وريجيم وهوالبندي والبي قزنج كرن درباسي بيبون باندمي داويده او تركيا بداخل يعني كرين بونا بلكي رازيد باوريامت او كيم وتحقيق دناوان تابع للسربا خلال بقاتي شكل ونحقا داوي بربي روشا وهي البيت ويحرك قدام هريما ما حتى انا الكره تشتي بربي شعب تشتي كسي وسياسه تشوفين شعب ديريك دبرينه امريكي وهوالبند يخجي دبره هاني ازبين ناس كيرن حتى داولي تجربه او ازمات والعالميه مخابرات الجابان وين امريكا الجابان باش برز انوار تجنا بحث كر درباره پیش و چونا رژیم روسیه لهرمن ادلب و حمایه ترکیه بدنگ بو بتن خالن چاودیریه ین کل مورکه یاجی لباکور باشور حمایه و ادلبه بتن خالن خوا دپاراستن او بدنگی لهبر چو بو گلو او بدنگی هانه او اتفاق پیمانا قدنا بين تركيا وامريكا وبيمانيه لجوهاتيه مذكرين دم بريبيه يعني ابيات جخالي جو تركيا وقت سرق قبول كليك ومتزانه بيجي روسيا جدام سندني تركيا تركيا تولستيني جي وهردو باجي لكن وقت بري انا جي مقوت انه تشاور روسيا عارفين سبارت دولة تركيا او جي يك جوان خلايا دي دنجيا تركي جبر جو او بيمانا جو بامريكا هاتي امزاكرين ودرباسي دبرا وقت بين كردستان سوريا ببن او منطقه رقه ودراز وديكو هجر تركي اتفاقي هيدي ايش ده نوبو شتي امبر بتشارفين انه جبين حتى شهادة كيلومتراي وناجي اودا نظاما او ناجي بين ويشاور باشه ترکیه چما دست جگفن خواه برنده گلو او جرکفتنا ترکیه و امریکی نرازیه دخوازه 30 کیلومتران یا جی 32 کیلومتران 20 ملی در باسی روجاوای کردستان ببه یا جی سر سینور ترکیه و سوریه باوري عمدي يعني ولاتي قابل اتفاقي شيء بدو هي مذكرين قابل ما بين بينجو قناغا يكيدو يقول لأن بين بينجو شارداد يقول قريب 14 كيلومتر درباس بيك
قال اتفاقي بو دولة هوال بندي خربكي ويش هربوكي 6 كيلو يجي بله لإيمت باوريا مد ملت كرد بلكي دوزا انجمن انشتماني كردي بو زوده ده ومكارجي انجمن كر انه دبري كردي سراسري كردستان سوري تكوي بدون دبرك آرام خلق كرد سوري ونتوين دهندري ودبره هاني دبن وده آرامی بزین و تی او ناکوتیان گتی مزند هریمی لتنر ابدا خوازی بو بلکه منی کاری بو حتی داوی بوارکی دیپلماسی یا برنگی تجربه منی کاری بخلق قناع بتا لیرو بشهندی وان دولتاناتی خستن بو به دبر مایی جکوبانی حتی سینو دیرکیه به دبر هانی بکن دبرک اولهی نه آرامی گوتنا آرامی نگلکی درسته لی او جباو مترسيه نور قوتين بخالي كده انه مترسيه تركي حبكي كيمك يعني برز نها جاري هرم اوله ده تبكاراني لفيدا مضاويه ده هرم آرام تبكاراني تفيكو ده ركفتنا تركي وامريكي جي هاتا خيا كرن هرم آرام بگشتي هونچاو لي تماشا دكن اويد برجونديا كردان ده يان نا رولا كردان دوي هرمي ده وي چاوا به بيجو من لما قلت دخازة كردائي بواب ليه قلت برا كردي جي تمامين نكهة عندي بيقونا دبرا آرام أو لهيدي براستي ونجل كي باش مش كردار باش روجا سوري دي أدبين آباش أوي قلت برا كردي سراسري وي تبدي كالوي دي بروجا هاني دي والبروجة هاني حبونا أمريكا وقبل بندي يعني جرانتيه كيكو روشا وهات العفريني كاراني أو روشا هاني اللي كي دوباره نبي خلك مال جي خذنينه لي جرانتين حريم زن أو جو دبي جي إيروبي بين أسكرين جو كسي في دبره هاني بريفبرياوي دكين امریکا و هوالبندی خوانه برولوژی چه ایمانیه گودی دبره دی چه دبه آگو اول و اوتی تانسکرین روجلات فراته دی او بر پرسیارن دبر هم هر تشتیوی دی دبر گرتنه که دبه دبر ریگرتنه بر کار سیاسی به بر چالاکی آبل بر تشتیولو به باوریا مدد به ام راست ایر کار بخوازن به ایرو ال دبره هانی کنترلات دی و بالتالي بر سیاره همه تشتی بود هندری به دبره هانی تیکرین يعني شونا قصد برز انوار قصد ويا بيجي امزانكو جوان هريمان خوفك شاندن ده قناقه يكم ده شونا وان كي جان هيز دي جي خوبغرن بايجا ابين دبي اب نفس يعني امريكا وهوالبندي وإيرو وكم زانيجي بشخريك هي وفنسي هي أمريكا هي بريطانيا جي هنو وربيب تلايجي جريا ويجي لكن أمجي بيجن بشخريا هاني دي جرك بمشي اللي مخاف قبل العقلية بريخستنا هاني بينه ومنظومات كي بالتبايد ببينه روكي جوجام التي كرد وتبدأ سياسي كردي قبول نكر نال كردستان سوري تاني دي كردستان تركي دي أزمون تجربة دودريش هنا بواره جبولو ناي قبول كرن ونكارن جيب كردار بتايبت كردي بو خدي رولن خدي أزمون دي هندري دبر خدي أدبين دبي أو دولتنا إيرو بيمانا كان نوه بدخطة خدي و تبدأ سياسي كردي الحدو فجريني وكاربن إدارات نه دمكي آبا كرن وهيزن بو خدي دستي وان باقش ودستي وان خوينا كسكي دي تنني اوانا بديلن و بي درباسي منطقه ببن و بي منطقه هاني دي بريد ببن او جي وان كن زانن اشمرگي روجن وكسي بو هندري ايرو كردستان سوري دنجي بو خلق سوري نه بو كاربن بربانيه بر ملت خود بكن و پرستنا وان اولهي بكن اگر اول هواتن چله بو برزانوار ما ترسي چنه اگر اول هواتن یا کوتنا بحث دکید ناوبرا آلین کردی ده لروجاوای کردستان چه نبو ماترسیا چارانویسا دوزا کردی لروجاوای کردستان و چه به؟ براستی اگر گو پیمانی نو و ادارات هلبشی نو مشترک
لناف بكاتين هرم وكردستان السوري بالتبقى سياسي كرد بتمامين نيكرن أمريكا ببينن جو اتفاقية هات كرن تنابينا تركا وروسا دبي تركا وأمريكانا دبي أمريكان وروسا دبي جو دشوروكي دي أمريكا جدبرت بكشي يا نظام لسرسري ما بها بيسا هنا كيدن بين درباسي دبري بن جارانتيش دبري يفتنا لي جارانتي حري مزن أوي قابا جو أم دستي خوك بين دين سربريني وبخوازن أم ملتي جو ماي سر عرضا خطبين سر خاقا خطبيني أو جو تبقى سياسي كردو بتاعت الجماعة الاجتماعية كردي بري أنا جمد جو بديل سياسية و بشدار ببه تحمد تشتي جو وهي في دبرهان باشه برز انوار سروک مسعود ایرو دلگرانیا خوا درباره پیشاوجا گل کرد لسوریه دا دیار کرن و بگمان اوه نجارایه که اوه چند جارن بوریجی دلگرانیا خوا جه پیشاوجا گل کرد تابو دیار کرن گلو پس دورده اوه راست کردان بگشتی آلین کردی لروجاوه کردستان تو گارانتی ده دستورا سوری ده پیشاوجا سوریه ده نستاندنه و رولا وان نزلاله ده پیشاوجا سوریه ده راستية يعني قابو سروك مسعود فيجو بيجي أو جكسي بيتر جو دسلادار إيرو غوري نادي جو سياسة كردي يكرنج بأواكي بهبش بهبدور بهمشاندين أبايا تشكي بربتادش برولوجي بربرسياريش أنا دي دهستي بيدي دي هاجر جو كرد نيكاربن ويدا برا جو ماي دي دستي مدي جو أمكاربن بباريزن ومكاربن رولك خواه دي باشاروجا سوري دبي وكنت ظانن دبي قدامك نيزيك دي دست بي دانو استندني قول سر دستورا سوري كي دانين وبايا قناغا حري گرنگ دي ديروكا سوري دو گوهرتني دي جبولو جي كرد دبي بيك الوسلم بهيز بن وكاربن برجواندية ملتي كردو دبي باشاروجا سوري دي گارانتي بكن وبجي بيني يعني أباركي أنا كسي ويكارب دريان قرن خوا دبلوماسي مافن قال كرد لروجافاي كورسان بچسبينه ورولا كردان ده وي دريدا بسابينه أتم جبوا قام حدا كيلو قال كي خد مسألة قال كي تارين ننرن سوري فناجر سوريا بري سوريا نابندي الباوريا مدمر ودرباس ويا فنا غهاني ده إيرو كاري بوتي كرين بالنادي هزين الدولتي دنه و يكتيا الدولتي ده جبولو جي دبقو دم حبكي دو دريش بك وقتي بستينه على جي راستيه كبر بتشافه ليه تشيروكا دو ما في ملتي كرد دي ما في جهندري في دولة هاني دي بار دميني ازقلك زحمت دبينم وانجمنا المجتمعي جي دسبيكا شورشي دي حتى ايرو دي دواري دبلوماسي دي لحمي كونغري بوهاتيني غريدان جو روشا سوري دي وبتايبت وقت بردت كي ملتي كرد هندري كردستان السوري دي جاركي واجبي خدوان كنا غيدي بيتر بهستر بك وخرتر بك وكسي خو ملتي خلدورا خو بيتر بجبيني داغو قارب ما في ملتي كرد لبوري كارينا خو درفتي قبت اسمه در كبو دبلوماسيا قوهاتي كرين ورازي كرنا بدولتانا وهاتسبق دي قمان برجواندية وان دولتانا جدبي امجي خو بدل خياني كرين قو امكارن برجواندية وان دولتانا بباريزن وامكارن تشتي قوشمال بي خستن وك انجمان ام بكار بينن لي امسكي هر ودبي ام بيقومان ام تكازيات كن لسر ما في ملتي كرد وننابندية دولة سوريا حري وخدتانا سوريا تبي برز انور ناسو سياسة مدار جي المانيا جالكس باج بو باشتر بوناته جبر بنفتشون آنکو افلاس خوا لسر همو آستان ایدی پیاده ایریشک روزنامه‌وانی لسر انجمن اجتماعی کردی دکه و دریا راپورت که نپیشه‌ای ده دور جراستیه که او راپورت جبلی رجا کینه تیده هیا هجمارک شاشتی و زانیاری نراست تیده هنه. بکرێگرتیان دەستگەهێن بەسەر پەیادەی باسکێ پەکەکێ لە سووریە پینۆسفرۆشێن ڕۆژنەمەوانی ئازەر دروستکەرن
دروان اندازیارن شیواندنا راستیان ینکو کار لسر خاپاندنا ملتکی به تمامی دکن دریا دزگهین خوده ینکو تو جداهی دنا براوان و دزگهین رژیما اسد دنینه بردوامن د شر خوی قرج ده دجی کار و خباتا انجمنا اجتماعی کرد لسوریه بوی مبسته پیاده هموکارینن بکریگرتین خواه ین پروردکری لسرکین و دجمناتی خباتکارین راستقینه ین انجمنا اجتماعی کردی لسوریه بکارتینن درستنا راپورتن درج ین کو کارت داته کرن جبو درخستنا خلکیج راستیه و جبو ویه که خاما پینو سین خواه یا جهراوی راسری انکسی کرنه هری داوی جی راپورتا دور جی پیشهی و پروفیشنالیا کار راگاندنه یا دیجی انکسی لسر مال پرا خواه آنها بلاف کرنه و تیدا جبلی نراستیین که هاتنه درست کرن درباری خبات و خبات کارن انجمنا نشتیمانیا کردی لسوریه هر وها زانیارین شاش تیده هنه. جوان شاشتیین که دوی راپورتا دور جی پیشهی آنکو مهنیتا کار روزنموانی هاتیه او هجمارا پارتی و رخستنین که انکسی جوان پیکته کوان راپورتا خود گوتیه که انکسی 11 پارتیان پیک دهات و پشتره گهشت 12 پارتیان و نهاتنه 4 پارتی دناو انجمنا اجتماعی کردی دمانه که او هجمار دورج راستیه یو هین هجمارا پارتی رو خستنین دناو انجمنا اجتماعی کردی ده نکمترین جوی هجمارا کوژه دست پیکر بو. سرباری و شاشتیا کد مالپرا بسر پی دیوه هاتیه کو سیاستمدار ابراهیم برو سکرتیر پارتیا الوحده یا دموکراتیا کرد لسوریه لیا راست او کو سیاستمدار ابراهیم برو اندام دسته سیاسی یا پارتیا یکیتیا کردستانی سوریه و پارتیا الوحده یا دموکراتیا کرد لسوریه بسرکردایتی محی الدین شیخ آلیه کوان د دمکه د شاشتی د زانیاریا درباری یک جوان پارتین کو پیاده بخو پشتوانیا و دیکه و شیخ آلی و پارتیا خو ناس کرینه به بردفک نشکره ین پیاده هر جی شاشتیین کد راپورتا مالپرا آنها یا به سر پیاده و هاتنه درباره پارتیا یکیتیا کردستانی به سرکردایتی سیاستمدار عبدالباسط حمو و پارتیا آزادی لسوریه به سرکردایتی سیاستمدار مصطفی اوسو پیاده دوی راپورتا خود دبیجه که او پارتی هین اکتیون دناف انجمنان اجتماعی کردی ده که او یک جهیمت ماینو پیکنینه که خودم پینوسین بکره گرتیین پیاده نزانن که او دو پارتی جوان 7 پارتین که هل بجارتن که ببنی یک پارتی بناوی پارتیا دموکراتا کردستان سوریا تا بردوامیه بخبات خویا سیاسی بینن لسر ویر بازا پیروز که جهه باوریه یا جبوان. پیاده او رخستنه یا کومینا همو رخستنه که جپکه شین هاتنه تنه دستگهن استخباراتی او لکاری و لشکرینه و تو پروژیوانی نتوی لسر خاک زمین نینه و پشتی بنوچون آنکو افلاساوان لسر همو آستان و تشتک ده دستیوان ده نما خلکه پی بخاپینن و راستیاوان اشکره بو هول ددن نسر کفتنا خواه به ایریش کرن لسر انجمن اجتماعی کردی لسوریه سپی بکن و لپاش دروان وشیرن لی او شاشتی ده آخوون و بهتر روی وانی رش اشکره دکن. لعفرین روشاوای کردستان گروپین چکدار ده بنپیکرنان ده بردوامن و لگند ماراته 20 ولاتین سویل دست سر کرن و برف جهه که ندیار و برن و لهنبر سربزبردان آوان داخوازه پریان دکن. رخصتناکە مافی ئەمڕۆوانیا سووری ئاشکارە کرد و گروپیان چەکداریان لە عفرینێ دمینن هەڵمەتەکە دەستە سەرکردنا وڵاتیان لە عفرینا ڕۆژاوای کوردستانێ بە مەبەستا وەرگرتنە فدیێ دەست پێکردنە و ژمارەیەک وڵاتی بەرەبجەهەکی نەدیار ببرن. ڕێخستنە مافی ئەمڕۆوان لە عفرینە دەداخوایانیەکێدا ڕاگەهاند ژمارەیەکە چەکدارن ڕوو نخماندیک و جلکەن پۆلیسێ لەشکری ئەنگوە شورتە ئەسکەریە بەرکردبوون بڕیا 12 ئۆتۆمبیلان گرتنە سەرگوندێ ماعراتە و بەهترژە 20 وڵاتیان کورد بێ تۆمەتە پەیوەندیە بە پێدێرە دەستە سەرکردن و بەرەبجەهەکی نەدیار ببرن. ڕێخستنە نەفاتی دەزانین کوژوان 20 کەسان ئەف کەساتنە ناسکردن. 1 ڕێزان خەلیل عەلی 2 سعید خەلیل ئەیوبی 3 محەممەد ئەحمەد ئەیوبی 4 علي خليل نعسان 5 علي حنان جنجي 6 عدنان جنجي 7 علي محمد إبراهيم 8 علي عثمان إبراهيم 9 صفوان أحمد عثمان 10 أحمد عبد الرحمن قليج 11 عمر حيدر مسطو 12 روكن حيدر مسطو 13 خليل أحمد علي 14 مصطفى آلو 15 حسين حمون عسان
ڕێخستنە مافێ ئەمڕۆبان لە عفرینێ ئاماژە بۆ چەندێژی دایک و وڵاتیە بناوێ حسێن حەمۆ نەحسان کوبەریا 4 ڕۆژان و بێ تایبەتی لە ڕێکەپتاسێ هەشتێ 2019 لە عفرینێ هاتبوو دەستە سەرکردن گروپێن چەکدار پەیوەندی بە کەسوکارێن وی بەکردن و داخوازە 150,000 لەیرەیە سووری لە هەمبەر سەربەست بەرداناوی کرن. هەروەها ڕێخستنە ناوهاتی دەداخویان یاخۆدا دازانین و گروپێن چەکدار هەریەک ژێ خەلیل ئەحمەد علی و مستەفا ئالۆ سەربەست بەردان ئەوژی پشتیوەرگرتنا 100,000 لێرەیە سووری لە هەمبەر سەربەست بەرداناوان. ڕێخستنا نەڤاتی دازانین و عمەر حەمدووشک و خەلکێ گوندێک کە فەرشیلیە لە ڕێکەپتاسێ هەشتێ 2019 ژە ئالیە پۆلیسێ لەشکری ئەنگۆ شۆرتال عەسکەری بەهاتیە دەستە سەرکردن. هەروەها دەداخوێنیا ڕێخستنێ داهاتیەک و گروپێن چەکدار وڵاتیە بناوێ حەنان ئەمین ئیبۆ کۆ لە ڕێکەفتە 23 2019 هاتبوو دەستە سەرکردن ئەو سەر بەست بەردان پشتێک و 3 ملیۆن لەیرەین سووری لە هەمبەر سەر بەست بەردانێ وەرگرتن. ڕێخستنا مافێ مرۆڤان لە عفرینێ دێ بەردەوامیە گوتنێ خۆدە گوت و لە ڕێکەفتایەکێ نەهێ 2019 ژمارەیەک چەکدار وڵاتیە بناوێ مۆستەفا کنجۆ ئیبۆیشێ سالیک و خەلکی عفرینە ڕۆژاوای کوردستانیا دەستە سەرکرد و بەرەف جەهەکی نەدیار بەژی بێرە. ڕێخستنێ دازانین و ئیبۆ بەریانەها گەف لێ هاتبوونە خواردن ژە ئالیە گروپێن چەکدار بەکوێ دەستە سەر بکەن ئەوژێ ژبەرک و وڵاتیە بناوێ مستەفا کنجۆ ئیبۆ جلوبەرکێن کوردی لە بەردەکردن و ڕازی نەتبوو خانیە خوارا دەستی وان گروپێن چەکدار بکێ. پەکەکێ بانگا دەستپێکردنا دانوستاندنا ناوبەرا ڕێڤەبەریya PYD و rejima Sûriyê dike û dibêje hewlên rêveberiya PYD erînîne. Pekekê banga destpêkirina danûstandinan navbera rêveberiya PYD û rejima Sûriyê dike û dibêje hewlên rêveberiya PYD erînîne. Di hevdîtinekê de li gel Kenala Stêrkiya bi ser PKK ve serkirdeyeke PKK bi navê Besê Hozat got ku rejima Esed hewl dide rêveberiya PYD lawaz bike û radestî Şamê bike û got ku navçeyên Bakur û Rojhilatê Sûriyê xakeke Sûriye û di hundirê sînorê Sûriyê de ye. Hozat herwiha serbar kir ku hewlên rêveberiya PYD di vî warî de erênîne û gereke her du alî pirsgirêkên xwe biriya danûstandinan çareser bikin. Aliyên cûr bi cûr Partiya Yekîtiya Demokratîk PYD bi wergirtina hin navçeyên Rojavayê Kurdistanê ji destê rejima Esed û bicîkirina armancên rejîmê li wan navçeyan tometbar dikin. Ew yek jî weke piştevaniyeke leşkerî û meydanî ji bo hebûna rejîm û pêşveçûnên wê li bereyên şer li dijî çekdarên dijber encamên xwe li ser erdê dîtin. Devî ku PYD behsa avakirina rêveberiyekê li Rojavayê Kurdistanê û Rojhilatê Feratê dike. Lê taweke îro jî rejîmê li nava bajarê Qamişlo Hesekê yên Rojavayê Kurdistanê dimîne û hemû çalakiyên xwe yên Partiya Elbehs û yên leşkerî û seredanên li ser asteke bilind berdewam dike. 8 sal li ser revandin û bincavkira nivîskar û çalakvanê siyasî Hesên Îso ji aliyê rejima Esed ve derbas dibin û hîn jî çarenivîsa wî nediyar e û taniha çalakvan û ciwanên Kurd daxwaza serbestberdana wî dikin. Ji roja duê ya Êlûna 2011 ve taniha nivîskar û çalakvanê siyasî Hesên Îso ji aliyê rejîma Esed ve binçav kiriye û tunûçe derbarê wî xebatkarê ku herdem di berevaniyê de bû ji bo mafê Kurdan nînin. Hesên Îso yekem kes bû li bajarê Hesekê ku li gel hejmarek hevalên xwe tevlî şoreşa Sûriyê bû û karî bû bi hevrêzî li gel wan hevalan xwepêşandanekê ji 2000 kesan rêk bixe û li yekê ji kolanên bajarê Hesekê li dijî rejîma Esed rawestiyan û daxwaza hilweşandina rejîmê kirin ku ew yek bû sedema revandin û girtin û bincavkirina wî taniha çarenivîsa wî nediyar e. Tevî hewlên malbata wî ku yek ji mezintirîn malbatên hozeke mezin e li Rojavayê Kurdistanê û xwedan zevî û samanin. Xebatkar Hesên Îso bi dirêjahiya temenê xwe tu xêzan ji bo xwe çê nekir û temenê xwe yê bêhtirî 65 salan e di nav pirtûkan de û li paş ekranê kompyûterê derbas kir û di civatên rewşenbîrî û siyasî de ku herdem ciwanên Kurdan yên ku giringiyê didin van mijaran li dor wî diciviyan ji gotin û şîret û zanîna wî sûd werdigirtin. Yek ji gotinên Hesên Îso ku di destpêka şoreşê de gotibû ew bû ku dema kesên derdora wî pêşbînî dikirin ku şoreşa Sûriyê di çend heyvan de bi ser keve got ku ew yek şaş e û şoreş dê bîte krîzeka mezin wê salên dirêj bimîne û pariyê nan li Sûriyê wê bibe hesret û çîrok ku pêşbîniya wî ya rast bû û piştre
دو تقین لی نانخانهیان لی سوریه رودان یک جوانجی لی باجار حسکه بو جبلی نبو نانان و پیوستین جیانه لی بهتریا دورین سوریه جدما گرتن و بنچافکرن حسین عیسو و آگاهی تکانه یا هات به دستخستن جالیه چالاکوان شبال ابراهیم و بو کو دی یک گرتیگه ها رژیمه ده هفناس کربون او جی لی پارێزگە ها دێرا زۆرێ li şaxê ewlehiya asmanî berî ku bi otomobîleke taybet bên veguhestin ji bo Şama paytexta Sûriyê. Ku Îso derbasî zindaneke takekesî bû, şepal bi xwe di wê zindanê de bû ji beriya wî bi dirojan ve û li gor ku çalakvan û girtiyê sêdnaya yê berê Şepal İbrahîm dibêje ku Îso ew bihêz kir û handa li ser guhdan bi tenduristiya xwe ta karibe wê qonaxê derbas bike کو 5 روژان به هفره د زندانکه تنگ ده مابون. دو روژا ششان ده جی زندان کرن آوان او دو چالاکوانین کرد هاتن و گوهستن جبو شاما پایتختا سوریه بچاوین گریدایی و دستین کلپچه کری و لنگین زنجیر کری و دبن پاسداریه که تون ده کوتن سریوان جی بدرجاهی یاره ده دبن کرسیان ده بون او جی دبیستونه حیوانهان جی سالا 2011 و شپال اماجه کر که لسر همو ریبندن رژیمه لیدان جالیه چکدارن رژیمه لوان هات کرن و صفکاتی بوان هات کرن تا گهشتن بالافرخانه یا مزه یا لشکری که او بالافرخانه جبو گرتن و اشکنجدانا گرتین سیاسی دهات بکار آنین و لگل دنگ اشکنجه کریان و هوارن وان حسین و شپال جهب جدا بون که حسین بری شپال هات برن جبو هولک اشکنجدانه و نیزیکی پازده خلکان لیدان لیهاته کرن بری کوی وگرینن و لسر چوگا دینن بسریکی داخستی لیتنشتا شپال لیتوی وی لیدانه عیسو دگوه شپال دا گوت نترسه و کاری بو هیزکه جبو خوراگیریه لبر لیدانه بده شپال کو شپال جی پارا خواج لیدانه خوارو پشتره به بهانه یا پشکنینه صفکاتی بلا شیوان جهاد کرن و او هاتن روت کرن جلو برگن خواه و پشتره جهف هاتن جدا کرن و تا روژا ایرو تنه یک نوچه اوزانیار درباری حسین عیسو نینه. چالاکوان و خباتکار حسین عیسو یه بنچافکری خودان نخوشی اندم دریج بو او جی شکره و جی چاوین خوشی گازن دکر سرباری لوازیا دلیوی کو بگشتی تندرستیاوی نباش بو. حسین عیسو گلک بنازداری جیان خود درباس دکر کو روشاوی آبوری پر باش بو و ماندیبون آنکو کاری کو پیوستی به هزالاش هیا نکربو و ماناوی دگرتیگه رژیم ده یه نافدار بنباشی خو جبوی پر زوره او نجاره یکی بو کو حسین عیسو جالیه رژیم اسد و دهات گرتن جبو مافی کردان لیبری آویجی عیسو جالیه هزا اولکاریا آسمانی یا رژیم اسد هاتبو گرتن دما کولی دیجی فروتن عزویین کردان جبو رژیم راوستیا و داخوازا دیتنا بشار اسد کربو لی او داخوازاوی هات رد کرن و او یک بو سدما گرتناوی لی دمک دریج د زندانه ده نما پشترو د دوی حیوانهان ج سالا 2011 و عیسو جارک دی هات گرتن پشتی لدارخستناوی و هبالنوی ج خوانیشاندانکه لی کولانکی باجار حسکه لی دیجی رژیم اسد شیرین کیلو جبلی حسین عیسو او 7 سالن سر بنچافکرنا چالاکوانکی کردی روژاوای کردستان جالی همان رژیم سوریه و درباز دبن و تانها چارانویسا ویجی ندیاره. 7 سال لسر بنچافکرنا چالاکوانکی کردی روژاوای کردستان جالی رژیم سوریه و درباز بون. دسیه مهانهان 2012 ده چالاکوان کرد جوان عبدالرحمن خالد باوی رامان لسر دست رژیم سوریه هاتیه بنچافکرن تانها چاران ویساوی ندیاره. چالاکوان جوان دیره پرینا 2004 یا روژاوای کردستان دجی لطاقا زوراوا بهاجمارکه برفره جوان کرد جالی رژیم سوریه و هاتا گرتن تا دمک دریج گفلید هاتا کرن یان جی گرتی بو یان جی دیفچون لپید هات کرن پشترد دسپیکا شورشا سوریه ده لی 2012 ده جارکدن هاتا بنچاف کرن لگور هن چالاکوانان بلاف کربو جوان لی زندانا شاخ فلسطین انگو اولکاریا رژیمه وکو ناف هاتیه گوهرتن لشامه هاتیه دیتن لی تانها تو آگاهین فرمی در حق جوان و چاران ویساوی تننه. چالاکوان جوان عبدالرحمن خالد اجدای بوی باجار قامش لی روژاوای کردستانیه خیزاندارو
bavê kurekiye. Neh sal li ser şoreşa Sûriyê derbas bûn. Bi dihan prosa û rêkeftin derbarê serbestberdana girtiyan ji aliyê rejîma Sûriyê ve hatin encamdan. Hewlên wan hatin kirin. Lê hîn jî bi sedan ciwan, çalakvan û siyasetmedarên Kurd yên Rojavayê Kurdistanê di zindanên rejîma Sûriyê de binçavkirîne. Ciwan yek jê leheng û sembolên azadiyê li Rojavayê Kurdistanê û Sûriyê tê naskirin. Li kampa Guwelan ya penaberên Rojavayê Kurdistanê pirtûkxaneyek bê beramber ji bo penaberan hatiye vekirin. Pirtûkxane bi navê Bihuşta Xwendinê ye ji aliyê çalakvan Raed Mihemed ku ew jî bi xwe penaberê Rojavayê Kurdistanê ye hatiye vekirin. Mebez ji vê projeyê belavkirina çandina xwendinê û handana penaberan li ser xwendinê ye. War kesek dikare berê xwe bide pirtûkxaneyê û pirtûkekê ji xwe re helbijêre û bixwîne. Beriya çend heyvan pirtûkxaneyek bi navê Bihuşta Xwendinê li kampa Kewriguskê ji aliyê heman çalakvanî ve hatibû vekirin. Hin dîmen ji merasîma vekirina pirtûkxaneya Bihuşta Xwendinê li kampa Guwelan taybet ji arkê re hatine şandin. Em ê bi hev re temaşa bikin. Berdevkê Serokatiya Tirkiyê dema darxistina lûtkeyeka sê alî navbera serokên Tirkiye, Rûsya û Îran de eşkerek dike. İbrahim Kalın berdevkê Serokatiya Tirkiye ragihan ku di 16 vê mehê de li Ankara paytexta Tirkiyê lûtkeyeka sê alî navbera Recep Tayyip Erdogan serokê Tirkiye, Vladimir Putin serokê Rûsya û Hasan Rouhani serokê Îranê wê were darxistin. Herwa Kalın got ku di lûtkeya sê alî de rewşa Sûriyê bi giştî û dawîn pêşatayên Idlibê bi taybetî dê werne gotûbêj kirin. Şanda navnetewî ya taybet ji bo Sûriyê ragihand ku duh şandeyê navdewletî yê taybet ji bo Sûriyê li gel Wezîrê Derveyê Îranê dawîn pêşateyên Komîta Destûrî ya Sûriyê gotûbêj kirin. Doh şandeyê navdewletiyê taybet ji bo Sûriyê berê xwe de welatê Îranê û li gel Wezîrê Derveyê Îranê civiya. Şanda navnetewiya taybet ji bo Sûriyê li ser û pela xwe ya tora civakî Twitterê belav kir. Ku dohê Gerbêdirson şandeyê navdewletiyê taybet ji bo Sûriyê li Tehranê paytexta Îranê bi Mihemed Cawad Zarîf Wezîrê Derveyê Îranê re civiya. û di civînê de dawîn pêşateyên Komîteya Distûriya Sûriyê guftûgû kirin. Herûha heman şanda navnetewî ew hevdîtina navbera Bêdirson û Zarîf li Tehranê bi civîneke erênî binav kir. Şanda navhatî li ser zarê şandeyê navdewletiyê taybet ji bo Sûriyê veguheste ku Komîteya Distûriya Sûriyê ber bi dawîbûnê ye li gorî biryara Encûmena Ewlehiya Navdewletî 2254. Bêdirson servar kir û got jî ku ji bo rawestandina şer û tundutujiyê li Sûriyê pêwîst e di zûtirîn dem de careseriyek siyasî were dîtin. Şandeyê navdewletiyê taybet ji bo Sûriyê tekez kir û got di demeke nêzik de wê Komîteya Distûra Sûriyê ya pêşerojê wê dest bi karê xwe bike. Bêdirson beriya çend rojan di civîna Encûmena Ewlehiya Navdewletî de derbarî Sûriyê gotibû ku gerek mezin heye berî dawiya vê mehê komîte were ava kirin. Şanda navnetewî ya taybet ji bo Sûriyê eşkere jî kir ku biryara di Rojinbê de Bêdirson seredana Şama paytexta Sûriyê bike û li gel berpirsên rejîma Esed re bicive. Piştre wê berê xwe bide Washingtonê ta ku li gel berpirsên Amerîkî dawîn pêşateyên Komîteya Distûriya Sûriyê guftûgû bike. Di bîstê berçileya 2018 de bo yekem car pirsa Komîteya Distûriya Sûriyê di Kongrê Sûçî de navbera her sê welatên gerîntor Tirkiye û Rûsya û Îran de hate pêşkêşkirin. Serokkomarê Tirkiye eşkere kir ku wekû çawa bajarê Helebê di sala 2016 de bi temamî wêran bû, niha jî li bajarê Idlibê heman sînaryoya Helebê tê dubara kirin ku ji beriya çend mehan ve Bakurê Sûriyê bi giştî û bi taybetî bajarê Idlibê rastî êrişên tund ji aliyê rejîma Esed û Rûsya ve tên û tanha ew hilmeta leşkerî li ser Idlibê berdewam e û êdî hêdî bajar tê wêran kirin. Serokkomarê Tirkiye dibêje heman sînaryoya Helebên hal bajarê Idlibê li Bakurê Sûriyê tê dubare kirin. Di Kongrekî Rojnamevanî hevbeşa navbera Recep Tayyip Erdogan Serokkomarê Tirkiye û Andrey Babis Serokwezîrên Çîkê Erdogan ragihand ku niha bajarê Idlibê li Bakurê Sûriyê rastî wêrankirinê bi awayekî hêdî tê. Herûha Erdogan daxuya kirin ku wekû çawa bajarê Helebê di sala 2016 de bi temamî wêran bû, niha jî li bajarê Helebê heman sînaryoya Helebê tê dubare kirin ku ji beriya çend mehan ve Bakurê Sûriyê bi giştî û bi taybetî bajarê Idlib û gundewarên wê rastî êrişên tund ji aliyê rejîma Esed û Rûsyê ve tê.
حتی نها او هلمتا لشکری لسر ادلب بردوامه و ایدی هیدی او باجار تیویران کرن چه آواهین سیویلان به یان جی ناوندین خدمتگزاری و تندرستی و دبستان به که هجمارک مزن جی نخوشخانه و ناوندین تندرستیش کار کتنه سربار کر کوجبلی ویران کرنه روزانه بدهان ولاتین سیویل ادلب و حمایه دبنا قربانیین وان ایریشان کوتانها به ده هزاران جولاتین سیویل بونا قربانی نابرا کشتی و بریندار ده سرباری دربونا به صد هزاران جستوریان که هجمارک مزن بری خدانه دورن سینوری و بشکدن لچولید مینون و دروشن مروی خراب دجین اروها اردوگان دوی کنگری ده اشکرجی کرو گوت که پرسا ادلبین ها پرسا که ترکیه اجبر که اگر کوچبری یک دروس ببه و خلکن دوری بری خوابدن سینوری ترکیه جبر که سینوری ولات ما به سوریه ریه و تنه و زرر بگهجمه نک ولاتن دنین که سوریه دورن بریاره داویا و مهده رجب طیب اردوغان سروک ترکیه لگل سروک امریکا دونالد ترامپ ده چارچوبه جوینن کمالای گشتی ابسر نتوانی گرتی و نیویورک بجوه دا کو داوین پیش هاتو پیش وچونن میدانین ادلب و حمایه گفتگو بکن ده داویا سال 2016 هنده باجار حلب راستی اپراسیون کلشکری جالی رژیم اسد و به پشتوانی روسیه و هات که او باجار و گندوارنوی راستی ایریشن توند هات ده انجاموان ایریشانده به هزاران سیویل جان خواجه دزدان و بریندار بون سرباری و ایران کرنا باجار حلب به تمامی جبر گربونا ایریشن رژیم روسیه لسر همان دوره پشتره رژیم روشهلات باجار حلب خسته بین کنترل خوده نارین ابراهیم جنکه ج گندوار کوبانه روجاوای کردستان کاری نانخانه که تایبت ج خوره وکه والی کاریا هفجین خواه بکه چیروکا سرکفتنا نارین ده ویرا پرته ده شیر چجنه چمیره گوتنه که رسنه و پر بواتیه و بلگه که لسر هیزا جنا کرد یاکو مل بمل لتنشت میر کاری ده همو واران ده جه بگیره و دروشن زحمت ده کاریستونه مالا خوبه. ده همو سردمان ده جنا کرد نامپیجا مالا خوبو نهاجی کاری نامپیجا هجمار گندان به. نارین ابراهیم جنا 36 سالی جبو پیشخستنا روشا مالباتا خویا آبوری و آلیکاریا هفجین خو نانخانه یک تایبت جبو خو وکریه. نارین جگوند قرموغ لی روشلاتی کوبانیا روش آبای کردستانیه دایکا 8 زاروکایه 3 کرو 5 کچ که زاروکاویا هری مزن تمن 16 سالیه و بچوکترین زاروکنوی 3 سالیه. نانخانه یا نارین ابراهیم مینا همو نانخانه سوریه به کور قرمیتا هاتیه آبا کرن که نزیکی مالا خواه خوره آبا کریه تا جمال و زاروکن خوشی دور نکوه. همو سپیدان نارینا کوبانه نانخانه خواه و دیکه و تا دمانی برو لسرکاری خواه آماده کرنا هویرینان ده بردوامه که جباشترین جور آرد و کنجی و رشرشکا نانه خواه دی پیجه. که او جورینان لکوبانه بنا بینان دیاربکر تیناس کرن که جه همان جورینان باجار آمده یه باکوری کردستانه یه. جه 5 گندان ولاتی بری خوددن نانخانه نارینه جبو کرینا نان که روزانه نارین 400 نانی دفروشه هر نانک جی به 100 لیره سوریه. لتنش درست کرنا نان ولاتی گلک جاران داخوازا هویره بگوشت و کلوران جی جنارین دکن. زحمتیان لپیشکار نارینه اوه بهابونا نرخی آرد که 6000 نرخی چوال آرد گشتیه 9000 لیریان. سرباری بهابونا نرخی کرستندی ین که پیوستی نارین بوانده به مینا سوتمنیا هلکرنا آگری نانخانه. سمکو ابراهیم هفجین نارین جودکاره پشتی بداوی آنینا کاری خواه آلیکاره به هفجینا خوره لگل کچاوان یا مزن جبو هلگرتن آبار لتنشت نارین و نارین دی بیجه که او پر شانازه بکاری خواه یکو مالباتا وی جهجاری و پیویستداری ریزگار کریه سرباری پیشکش کرنا نانکی خوش و پاقش جگوندیان ره. روشا که کوبانه تیده در باس بو نکاری وینا خلک وی باجاری بشکینه و جنین کوبانه لتنشت میران کارین دوباره باجاری خواه و جینن. شیرین کیلو بله تماشاوان هجا به وی آوهی هم گشتن داویا بلتن خواه دوباره سرنوچه امی بیراو بینن.
Di çarçoveya hevdîtina Serok Barzanî bi Konselê Fransî re berzanî dilgeraniya xwe derbarê pêşeroja Kurdan li Sûriyê da diyar kirin. Hîncedenên rojnamevanî dibêjin Tirkiye razîbûna Rûsyê li ser êrişkirina Rojavayê Kurdistanê wergirtiye. Li Efrînê binpêkirin berdewam in û grûpên çekdar derdora 20 ji welatiyên Kurd li gundekî nêzîkî bajêr revandin. 8 sal li ser revandina çalakvanê siyasî Hesên Îso û 7 sal li ser revandina Ciwan Xalid re derbas dibin. Her şad û bextewar bin.